pour ce qui concerne la caractérisation, la caractérisation c'est caractériser un nom. يعني تنوصف واحد الاسم c'est celui attribué une ou plusieurs caractéristiques précises afin de le rendre plus clair. Et ce à l'aide de plusieurs procédés grammaticaux. يعني ان هذاك الاسم تنوصفه ولا تنعطيو des informations précises ou bien des caractéristiques précises باش نزيدو نوضحوه مزيان. وهذا الشيء تنديروه يعني بالمساعدة ديال العديد من الوسائل ديال لا غرامير. داكوغ. ولا بروميير بروسيدي تلقاو l'adjectif qualificatif يعني هذاك الكلمة اللي تتوصف لينا. وتلقاو لي تيب ديال هاد البروسيدي تلقاو برومييرمون ان adjectif qualificatif epithet هذا لا فونكسيون ديالو يعني تلقاو epithet. وكيفاش نعرفوا حنا باللي epithet يعني ديما تلقاو ديك الكلمه اللي تتوصف لو نو تتكون مناسقه معاه يعني جوكستابوزي او نو يعني ملاصقه مع داك الاسم اللي تيوصف. ويا اما يكون افون يا اما يكون ابري لو نو يعني ديريكتومون بلاسي افون soit avant ou bien après le nom. Par exemple, un petit garçon, تلقاو ديك فين هو لو نو هنا تلقاو لو garçon هو لو نو و petit هو l'adjectif. دونك حتى حاجة ما تتفرق بين لو نو و لو petit و petit pardon. دونك هذا تتسمى un adjectif qualificatif épithète. Deuxième exemple c'est une histoire drôle. Une histoire drôle. Donc le nom هنايا هو l'histoire. Le nom هنايا هو l'histoire. و l'adjectif اللي هو drôle. دونك بالنسبة لهذا تلقاو ما كاين حتى شي حاجة تفرقهم. دونك سي ان adjectif qualificatif épithète. ندوزو لا فونكسيون الثانية هي l'adjectif qualificatif attribut. c'est-à-dire تلقاو ان داك l'adjectif و لو نو مفارقينهم ولا مفارق بيناتهم واحد الفيرب تيتسمى فيرب ديتا. سواء تيكون فيرب اتر او بيان دوطرو فيرب ديتا يعني افعال ديال الحالة. يعني غير تتلقى انت واحد الفيرب واخا ما تفهمت حتى شي حاجه تتلقى واحد الفيرب قدام يعني تيفرق لينا ما بين الاسم والصفه والصفه ديالو بيان ايتترا. دونك هذاك تيتسمى adjectif qualificatif attribut. باغ اكزومبل تنقول لك ce tableau est magnifique. ce tableau est magnifique. دونك لو نو هو لو تابلو و magnifique هو l'adjectif. وكاين واحد لو فيرب ديتا بيناتهم واحد لو فيرب اتر بالاحمر يعني تيتسمى adjectif qualificatif attribut. دوزيام اكزومبل la mer paraît calme. La mer paraît calme. Donc le nom هو la mer و calme هو l'adjectif. او كاين واحد لو فيرب paraît اللي تيفرق لينا ما بين l'adjectif calme وما بين لو نون la mer. Donc هذا تيتسمى adjectif qualificatif attribut. Donc la dernière fonction اللي هي un adjectif qualificatif apposé ou bien détaché. C'est-à-dire séparé du nom par une virgule. شفنا هذاك attribut تيفرق لينا هذاك الفيرب ديتا تيفرق لينا ما بين لو نون و l'adjectif. ولكن ابوزي تلقاو عوض لا نلقاو لو فيرب تلقاو اون فيرغول يعني فاصله. بحال مثلا تلقاو في هذا ليكزامبل فاتيغي سي توم. فاتيغي سي توم. فاتيغي هو l'adjectif و لوم هو لو نون وكاينه واحد الفاصله ما بيناتهم يعني ما بين l'adjectif وما بين لو نون. دونك هذا تيتسمى ان adjectif qualificatif apposé. دونك هذا بالنسبة l'adjectif qualificatif. بالنسبة لنوتر بروسيدي عندنا لو كومبليمون دو نون. لو كومبليمون دو نون هو ديما تيكون بريزونتي او بيان ديما يلي انترودوي بار اون préposition. ديما تيكون introduit par une préposition soit a soit de soit dit soit on soit sans etc. المهم تتكون واحد لا préposition ما بينه وما بين لو نون etc. Par exemple, les habitants de l'immeuble s'entendent bien. Donc, le nom هنايا هو les habitants et le complément de nom هو l'immeuble. Donc, كاينه واحد la préposition قبل داك لو نون او بيان داك لو كومبليمون دو نون اللي هو لي موبل كاين واحد لا بريبوزيسيون قبل منه. دونك لي موبل هو تيكمل يعني تيكمل لينا لو سونس ديال لو نون هابيتون. ان اوتر اكزامبل تنشوفوا لا بورت اون بوا. كاينه لا بورت هو لو نون او بوا هو ان اوتر نون يعني واحد لو كومبليمون دو نون اللي تيكمل لينا ان اوتر نون اللي هو لا بورت. وكاين واحد la préposition entre le nom porte et le nom bois etc.
Et on va passer maintenant à un autre procédé, c'est si celle d'une subordonnée relative. Donc la subordonnée relative, c'est une préposition qui complète un nom, ou bien appelé aussi un antécédent. Elle est précédée par un pronom relatif, soit qui, que, dont, ou. Donc maintenant, la subordonnée relative هي واحد la phrase وهي واحد la proposition ماشي préposition la proposition يعني واحد الجملة واحد العبارة اللي تتكمل لينا واحد الاسم. يعني مثلا يعني دابا هنايا تنعطي واحد الجملة كبيرة، هذيك الجملة الكبيرة تتوصف لينا ولا تعطينا معلومات على داك لو نو. نقول لك مثلا نقول لك لا فام qui a des cheveux noirs c'est ma sœur par exemple. يعني ان qui a des cheveux noirs يعني واحد يعني بحال زدت وضحت ليك لو نو اكثر، يعني باش يعني بحال بغيت بحال قلت لك مثلا شتي ديك المراه اللي عندها الشعر كحل راه هي اختي، يعني بحال اللي عندها الشعر كحل هي ديك سوبوردوني غولاتيف. très bien. دونك غير تشوف لا فراز راه كاينه كي ولا كو ولا دون ولا او، دونك راه il s'agit tout simplement pas d'une subordonnée relative. دونك بالنسبه لكي راه تترومبلاسي لينا le sujet, بالنسبة لك تترومبلاسي لينا le COT, c'est un complément d'objet direct, et donc تترومبلاسي لنا COI. Et finalement عندنا ديك او تترومبلاسي لنا à la fois le temps et le lieu. Et dans l'exemple اللي عندنا هنايا elle arrose l'arbre qu'il a planté il y a des ans. Elle arrose l'arbre qu'elle a planté il y a des ans. Donc elle arrose يعني verbe. L'arbre c'est un nom تيتسمى aussi l'antécédent. très bien. وكاين عندنا تماك واحد كي يعني que كاينه واحد que d'accord. وكاينه il a planté il y a des ans. Il a planté il y a des ans هذيك هي تتسمى subordonnée relative, c'est-à-dire il complète l'antécédent l'arbre. très bien. هذا بخصوص la caractérisation. Donc نعاود عندنا trois procédés pour caractériser un nom. Maintenant la première c'est l'adjectif qualificatif, la deuxième c'est le complément de nom, et la troisième maintenant la subordonnée relative. Donc هادشي راه واضح.